ئەسسالامۇ ئەلەيكۇم، ئۇيغۇر تارىخىنىڭ ئەڭ ئېچىنىشلىق ھەم تراگېدىيەلىك رېئاللىقىغا دۇچ كېلىۋاتقان دەردمەن ۋەتەنداشلىرىم. بىلىپ تۇرۇپتىمەن، بۇ ئاي، بۇ كۈنلەردە ھېچقايسىڭلارنىڭ كەيپىياتىڭلار ياخشى ئەمەس. مېڭەڭلار چىگىش خىيالغا، يۈرەكلىرىڭلار دەرد ھەسرەتكە تولۇپ تۇرۇپتۇ. ئەلۋەتتە چۈشىنىپ تۇرۇپتىمىز، بۇ ئاي، بۇ كۈنلەردە ئانا تۇپرىقىمىز شەرقىي تۈركىستاندىكى شۇ چارىسىز خەلقىمىزنىڭ چارىسىزلىقتا قايسى باسقۇچقا يەتكەنلىكى، قانداق ھالەتتە قالغانلىقى ۋە ۋابا ۋىرۇسى بولغان خىتاي تاجاۋۇزچىلىرى تەرىپىدىن ئىرقىي قىرغىن قىلىنىۋاتقانلىقى مۇھاجىرەتتىكى بىزلەرگە ئالىقىنىمىزنىڭ سىزىقلىرىدەك ئايان. خەلقىمىزنىڭ ھازىرقى ھالىتى خۇددى پىژغىرىم تومۇز ئىسسىقتا چۆلدىكى قۇم باھارخانلىرىدا تەشنالىق ۋە ئۇسسۇزلۇقتىن كالپۇكلىرى يېرىلىپ، تېرىلىرى تىتىلىپ كەتكەن، بىر تېمىم سۇغا تەشنا بولغان، ماغدۇرسىز كۆزلىرىدە ئەتراپقا ۋە يىراقلارغا ئۈمىد بىلەن نەزەر تاشلاپ، ئاخىرقى ساكرات ھالىتىدە «قېرىنداشلىرىم قاياقتىن كېلە؟ بىزنى قۇتقۇزۇۋالارمۇ؟» دەپ جان تالىشىۋاتقان چارىسىز، ئەمما ئۈمىدلىك جان ئىگىسىگە ئوخشايدۇ. ئۇ قۇتقازغۇچى كىم؟ ئەلۋەتتە، ئەۋۋەلى ئاللا. ئاندىن كېيىن جان ۋە قان قېرىنداشلىرى بولغان ئەركىن دۆلەتلەردىكى سىز ۋە بىزلەر. ئۈمىدىمىز باركى، بىر كۈنلەردە ئانا تۇپرىقىمىز شەرقىي تۈركىستاندىكى ئىشغالىيەتچى ۋابا ۋىرۇسى بولغان خىتاي كوممۇنىستلىرىدىن ئىبارەت جاھىل خاراكتېرلىك، يامان سۈپەتلىك بۇ راك ئۆسمىسىنى تۈپ يىلتىزىدىن ئوپېراتسىيە قىلىپ ئېلىۋېتىشكە خەلقئارا جەمئىيەتنىڭ ئۆتكۈر دىياگنوزى ۋە پىلانلىق ئىستراتېگىيەلىك لايىھەلىرى بار، ئەلۋەتتە. ئەمما مۇھاجىرەتتىكى بىز ئۇيغۇرلارمۇ بۇ ئوپېراتسىيەخانا ئەتراپىدا، بۇ دىياگنوز ئۈستىلى ئەتراپىدا ئىدىيە جەھەتتە ۋە جىسمانىي جەھەتتە ناھايىتىمۇ سەزگۈرلۈك بىلەن تەييار ھەم ئاتاكا ھالىتىدە تۇرۇشىمىز كېرەك. شەرقىي تۈركىستان بىزنىڭ، شۇ ۋابا ۋىرۇسى بولغان خىتاي كوممۇنىستلىرىنىڭ تاپىنى ئاستىدىكى چارىسىز خەلق بىزنىڭ. بىز شۇ چارىسىز خەلقنىڭ ئاۋازىنى بۇرۇن نورمال خودتا پۈتۈن دۇنياغا ئاڭلاتقان بولساق، ئەمدى ئەڭ يۇقىرى خودتا پۈتۈن دۇنياغا ئاڭلىتىشىمىز كېرەك. ئۆزىمىز تۇرۇشلۇق دۆلەتلەردىكى 7 ياشتىن 70 ياشقىچە يەرلىك خەلق ئاممىسىغا، خىزمەت ئورنىمىزدا، قەھۋەخانىلاردا، كوچا ئاپتوبۇسدا، تىرامۋايلاردا، مېترودا، پويىزدا، پاراخوتتا، ئايروپىلاندا، زالدا، مەكتەپتە ۋە سىنىپتا، دۇكان ۋە سارايلاردا توختىماي بۇ تەشۋىقاتنى قىلىشىمىز كېرەك. ۋە بۇ ئىرقىي قىرغىنچىلىقنى پۈتۈن دۇنياغا ئاڭلىتىشىمىز كېرەك. مۇھاجىرەتتىكى شەرقىي تۈركىستانلىق قېرىنداشلىرىمىز، ھەر قايسىڭلار ئۆزەڭلار تۇرۇشلۇق دۆلەتلەرنىڭ تىللىرىدا بۇ زۇلۇمنى ئاڭلىتىشىڭلار كېرەك. تىل بىلمەيدىغان قېرىنداشلىرىمىز بولسا، شۇ دۆلەتلەردە تۇرۇشلۇق تەشۋىقات سېپىدىكى قېرىنداشلىرىمىزغا سەمىمىي تەكلىپىڭلارنى بېرىپ، شەرقىي تۈركىستاندىكى چارىسىز خەلقىمىزنىڭ تارتىۋاتقان خورلۇقلىرى توغرۇلۇق، ئەڭ توغرىسى ئىرقىي قىرغىنچىلىق توغرۇلۇق 3 مىنۇتلۇق، 5 مىنۇتلۇق، 8 مىنۇتلۇق ۋىدېئو ئىشلەپ چىقىپ، بۇ ۋىدېئو تېكىستىنى ئىنگلىزچە ياكى ئۆزەڭلار تۇرۇشلۇق دۆلەتلەرنىڭ تىللىرىغا تەرجىمە قىلىپ، ئاۋازغا ئېلىپ، جىددىي بىر ۋىدېئو تەييارلاپ، مۇھاجىرەتتىكى ھەر بىر شەرقىي تۈركىستانلىق قېرىنداشلىرىمىز ۋاتساپ، فېيسبۇك، ئىنستاگرام قاتارلىق تاراتقۇ ۋە تەشۋىقات ۋاسىتىلىرىدا پۇختا ئورۇندا ساقلىۋېلىشىڭلار كېرەك. بۇ جىددىي ۋىدېئونى مۇھاجىرەتتىكى ھەر بىر شەرقىي تۈركىستانلىق ۋەتەندىشىمىز ئۆزىنىڭ ۋىجدانى ۋە ئىمانىي بۇرچۇم دەپ بىلىپ، 7 ياشتىن 70 ياشقىچە بولغان يەرلىك خەلققە تەپسىلىي ئاڭلىتىشى كېرەك. 3 مىنۇتلۇق ۋاقتى بار، 3 مىنۇت ۋاقتى بار يەرلىكلەرگە 3 مىنۇتلۇق ۋىدېئونى ئاڭلىتىش كېرەك. ئەگەر 5 مىنۇت ۋاقتى بولغان يەرلىكلەرگە 5 مىنۇتلۇق ۋىدېئونى ئاڭلىتىشىڭلار كېرەك. 8 مىنۇت ۋاقتى بولغان يەرلىك دوستلىرىمىزغا 8 مىنۇتلۇق ۋىدېئونى ئاڭلىتىشىمىز كېرەك. ئەزىز ۋەتەنداشلار، بۇ ۋىدېئولارنى ناھايىتىمۇ مەزمۇنلۇق ۋە سۈپەتلىك ئىشلىشىڭلارنى سەمىمىي تەۋسىيە قىلىمەن. بۇ جىددىي ۋىدېئولارنىڭ تەسىر كۈچىنى بوش چاغلىماڭلار. ئۇچقۇندىن يانار يالقۇن دېگەن گەپ بار. بۇ جىددىي تەشۋىقاتىمىز پۈتۈن دۇنيادىكى يەرلىك خەلقنى خىتاي كوممۇنىستلىرىدىن ئىبارەت بىر ۋابا ۋىرۇسىغا قارىتا ئومۇميۈزلۈك قوزغىۋەتسە ئەجەب ئەمەس. ئەگەر قېرىنداشلىرىم، بۇ تەشۋىقات 70% يەرلىك خەلققە تەسىر قىلىپ قالسا، يەرلىك خەلق ھەرقايسى دۆلەتلەرنىڭ پارلامېنتلىرىغا ۋە ھۆكۈمەت دائىرىلىرىگە شەرقىي تۈركىستاندىكى خىتاي كوممۇنىستلىرىنىڭ ئىرقىي قىرغىنچىلىقى توغرۇلۇق كۈچلۈك، ئۆتكۈر بولغان مەلۇماتلارنى بېرەلەيدۇ. بۇ ئۈنۈملۈك تەشۋىقاتقا ۋاقىت، ئىخلاس ۋە جەريان كېتىدۇ. كۈچلۈك ئىرادە، پاك ئىمان، غۇرۇر، ۋىجدان كېتىدۇ، ئەزىز ۋەتەنداشلىرىم. ئەي ئەزىز ۋەتەنداشلىرىم، بىز ئۆز تارىخىمىزدا ئۇچقۇر ئاتلىرىمىزنىڭ تۇياقلىرىدىن ئوت چاچرىتىپ، ئاتقان ئوقيالىرىمىزدا تاشلارنى پارچىلاپ، جەڭلەردە تاغلار گۈمۈرۈلۈپ چۈشكۈدەك نەرە تارتىپ، تىللاردا داستان بولغۇدەك سەلتەنەتلىك ئىمپېرىيەلەرنى قۇرغان ئەجدادلىرىمىزنىڭ مىراسخورى، ۋارىسى، ئەۋلادلىرى تۇرۇپ، بۈگۈنكى رېئاللىقىمىزدا سېسىق گەندىنىڭ ئىچىدىن پاسىق قۇرۇتنى تېرىپ چىقىپ، سىركە ۋە قىزىل مۇچ ئارىلاشتۇرۇپ يەۋاتقان بىر چۈپرەندە پاسىق ۋابا ۋىرۇسى بولغان خىتاي كوممۇنىستلىرىنىڭ قولىدا ئىرقىي قىرغىن بولۇۋاتىمىز. قۇل ئورنىدا سېتىلىۋاتىمىز. خىتاينىڭ قاراڭغۇ بازارلىرىنىڭ ئىش ئەزا ئامبىرىغا ئايلىنىپ كەتتۇق. خىتاي تەرىپىدىن پاياتلانغان ئائىلىسىدە نارەسىدە پەرزەنتلىرى بىلەن ئاچ قېلىۋاتقان، چارىسىز قېلىۋاتقان قان قېرىنداشلىرىمىزنىڭ ئاۋازى بولايلى، ئەزىز ۋەتەنداشلىرىم. تۈرمە ۋە زىندانلاردا چىرىۋاتقان، قىرغىن بولۇۋاتقان، ئىش ئەزالىرى سېتىلىۋاتقان، ئىپپەت نومۇسى بۇلغىنىۋاتقان چارىسىز قېرىنداشلىرىمىزنىڭ ئاۋازى بولايلى، ئەزىز قېرىنداشلىرىم. ئۆزۈڭگە كەل، ئەي ئۇيغۇر! بىز ئاز قېلىۋاتىمىز. كۆزۈڭنى ئاچ، ئەي ئۇيغۇر! بىز تۈگەپ كېتىۋاتىمىز. دىققەت بەرگىنىڭلارغا رەھمەت.